السلام علیکم ایوری ون، میں ہاں یعقوب رشید، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے یعقوب village vlogs. First of all, good morning everyone. تو صبح صبح the time ہے، سوچم کہ ولاگ بݨاواں اڄ ولا ہک دفعہ۔ ناشتہ کیتے، ناشتہ کرݨ توں بعد ابو آکھے تیں کم کرݨا ہے، کئی پاݨی لاوݨا ہے۔ میں آکھیا ٹھیک ہے، لیسوں۔ او تاں رات دا آکھیا نے کہ رات دا پاݨی لاؤ گھاہ کوں، موٹر چلی کھڑی۔ میں آکھیا میں رات دا نہیں لیندا، سویرے لیسوں، کیونکہ رات دا ہک دم ٹائم ہوندے ویڈیو ایڈیٹنگ کرݨ دا۔ میچ ݙیہدا ٻیٹھا ہم انڈیا ورسز این زی دا، تے ول ہݨ میں آکھیا سویرے لیسوں، سویرے ول پاݨی لائے سے، چلایا پاݨی، تے پاݨی گھاہ کوں لڳیا کھڑے، بیک سائیڈ توں ݙکھیندا پیا ماحول۔ اے ساݙا گھاہ ہے، تے پاݨی لڳیا کھڑے۔ تسی ݙیکھ، تہاکوں نظردا پیا ہوسی، اے پاݨی آیا ودے، گھاہ دے وچ پاݨی آیا ودے۔ بلکہ میں چکر لئی آواں گھاہ کوں کہ کنج تک پیتا کھڑے یا کینی پیتا کھڑا۔ ویور، جیویں تسی ݙیہدے پیو کہ گھاہ اچ پاݨی آیا کھڑے، گھاہ ساݙا اتھوں پیتا کھڑے۔ ݙٹھے میں ٻنے والی سائیڈ کنے وداں تاکہ چکر لیندا وداں، تاکہ کنجوں ہک دا او نو کہ لڑھیا نہ کھڑا ہوئے۔ تے ٻیا اے میں چیک کرݨا ہے کہ واقعی پیچ ڳئے کینی پیچ ڳیا۔ تہاکوں ݙکھاواں بالکل نال کیمرہ کر ݙیوی۔ تسی ݙیکھ سڳدے ہو کہ پاݨی آیا کھڑے، واقعی گھاہ پیچ ڳئے۔ تے ہݨ میں ٻنے دے سدھا ویندا پیاں، ویندا پیاں۔ کتھاں ویندا پیاں؟ سچی ہاں، ویندا پیاں۔ تے ویندا پیاں، پاݨی چینج کریندا، ٻئی زمین وچ پاݨی لیندا، ول ٹکا ٻدھیندا، ٹکا ٻدھ تے ٻئی زمین وچ پاݨی لیندا۔ تے بیک سائیڈ توں کوڑی کھا ݙیواں، او جیڑھا گھاہ نہیں نظردا پیا، ول اُݙے پاݨی لاوݨا ہے۔ ہو، تے اُݙے پاݨی لاوݨ توں بعد ول پچھوں بیک سائیڈ کنے کماند کوں پاݨی لاوݨ ویندا، کماند کوں پاݨی لیندا، اڄ ڳنا ہی کھانا، کیونکہ دل کریندا کھڑے کہ ڳنا کھاواں، ٹھڈا ٹھڈا مزہ آویسی۔ تے ویندا ول او ݙکھیندا، ٹکا میں ٻدھ گھناں، تاں نیکسٹ پروسیس ݙکھیندا ول۔ ویور، میں زمین دا پاݨی چینج کر گھدے، ہک زمین توں ٻئی زمین اچ ٹکا کڈھ گھدے تے پاݨی پیندا پئے۔ تہاکوں میں بیک کیمرے نال ݙکھا ݙیواں کہ اے میں ٹکا ٻدھیے تے اتھوں کر نواں کیتے کہ پاݨی ویندا پئے، ہݨ اے ٻئے گھاہ اچ ویندا پئے۔ نیکسٹ تے ایں سائیڈ کنے پاݨی تھوڑا لڑھݨ پئے تہاکوں ݙکھا ݙیواں۔ تے اتھوں ہی ٻدھیے۔ تہاکوں ٻیا ݙساں، چوہے نہ مرو، چھتے تھیون، چوہے ساکوں روئی کھڑن۔ پتہ نہیں کہیں بلا دے مارے چھتے تھیون۔ اے اتھاں کرنا، اے گوراں بڑی کھڑے ہن، تے اتھوں پاݨی جیڑھے ڳئے نا، تے انہاں ایہو کرݨ شروع کر ݙتے۔ پاݨی لڑھݨ شروع تھی ڳئے، چوہے ول نکے نکے بھڄ ڳئے پاݨی دے وچوں۔ اتھاں کر وی تے پاݨی لڑھدا رہ ڳیا نا، ول میں تہاکوں ݙکھا ݙیواں کہ ول ہݨ میں کنٹرول کر گھدے، میں نا ہک درک ڳیم چا کہی نال، درک تے ولا نواں ٻنا ٻدھیم، تے ہݨ قابو تھی ڳئے، ہݨ تاں کنجے ہی نہیں ویندا، ہݨ چوہے دا گھر ہی میں ختم کر ݙتم۔ تے تہاکوں بیوٹیفل ویو ٻیا ݙکھا ݙیواں کہ اتھوں کیڑھی ٻئی سائیڈ کنے اینگل کنے کہ او ماشاءاللہ، ݙیکھو پاݨی کیویں ویندا پئے ماحول۔ بیوٹی۔ تے ہک سائیڈ کنے ٻیا ٹکا کڈھیم اتھاں کر شروع شروع وچ، تاکہ پاݨی ہے نا زیادہ کہ میں کہیں والی ݙو واٹر تے اتوں نال اپرے ودا، جیندی وجہ کنے ٻیا تہاکوں ݙکھیندا پیاں۔ کاں چھتا تھی ہٹ ونڄو۔ تے ݙیکھ سڳدے وے ہک ٹکا اتھوں شروع شروع کنے کڈھیم، میں کہیا پاݨی ݙے ونڄے، تے پاݨی ویندا پئے۔ او ساݙے مرغیاں ودیاں چھتیاں تھیون۔ ہک سویرے ویور ہک کتا آئے، ساݙی مرغی چا تے بھڄ ڳئے۔ پتہ نہیں نہ مرا کیوں چا کے چھتے تھیون، چھتے تھئے ودن کتے وی ہݨ۔ ان ساݙی مرغی چا تے بھڄ ڳئے۔ بٹ کیا کریجے۔ میں ہݨ اے وی سائیڈ تے آ ڳیا، چکر لاوݨ ویندا پیاں پاݨی کوں کہ اے پیچ ڳئی ہے کہ نہیں پیچ ڳئی۔ اے ݙیکھو، اساں واہی کھڑے ہیں مالٹے۔ مالٹے ویسے نرسری توں گھندے تے اتھے ویندن چنڳے ماشاءاللہ، نویں پھپھوڑ کڈھی ویندن۔ تے تہاکوں ٻیا ݙکھا ݙیواں، ٻیا ہی مالٹے دا ٻوٹا کھڑے۔ اے اتھے آوندے، صحیح اتھے آوندے۔ تے اے ٻوٹا ہے، ایندے پر تاں سک ڳن لیکن نواں اے تھیندا ویندے۔ اے ہے سوری نیبو دا۔ تے اے تہاکوں ݙکھاواں میں انگور، وہمی انگور۔ انگور دا ڳئے سک اتوں کر لیکن اے نواں نواں تھیندا پیا ہے۔ تے اللہ کریسی تھی ویسی۔ میں تاں جتھوں کتھوں ݙیکھاں ککڑی ہے بھا۔ بھڄو۔ تے انج تک حالی پاݨی کینی آیا۔ ایندا مطلب ہے حالی پاݨی کوں دیر ہے، تقریباً 10 توں 15 منٹ ٻئے لڳسن مزید۔ چلو خیر، اوں دا آیا وداں، میں تاں ونڄاں پوری زمین کوں چکر لئی ونڄاں پاݨی کہ واقعی چوکھی دیر ہے یا تھیا ودے کائنا، چکر لئی ونڄاں۔ تے ول ݙیہداں۔ بلکہ انج تک حال تک پاݨی کینی آیا۔ تاں کیمرہ نال کر ݙکھا ݙیواں کہ پاݨی انج تک حالی تک کینی آیا۔ تے let's see کہ منیمم 15 توں 20 منٹ حالی دیر ہے۔ میں وینداں واپس۔ تے ونڄ تے حالی ٻاہنداں 2 منٹ ذری، جب تک پاݨی جے تک آ ونڄے۔ تسی ݙیکھ سڳدے ہو میں کہی چائی وداں۔ کہی چا تے آیا، میں کہ پاݨی تھیا کھڑا ہوسی بدلے اساں کماند کھلیساں، لیکن حالی دیر ہے، حالی کینی تھیا۔ تے وینداں ول حالی ٻاہنداں ذری سکڑے نا۔ تسی ݙیکھ سڳدے وے کہ میں ویندا پیاں، ونڄ تے پاݨی لا تے ونڄݨے سبرے۔ ول نہیں کٹنگ کراوݨی آئی۔ کٹنگ تے لیکن ولا مزید ٻئی سیٹنگ کراوݨی ہے۔ تے تھوڑی بہت سیٹنگ کراوݨی رہندی ہے، لیکن میں وہی کروینا۔ تے تہاکوں ݙکھیساں او وی ماحول کہ کیویں میں وینا۔ تہاکوں ہک ٻئی چیز مزے دی ݙکھانا کہ مزیدار چیز ہے کہ اے سارا گابا عاشق جھلیا ٻیٹھے۔ تے تہاکوں اے ݙکھانا کہ اے گابی تے اتھاں ہک میں ٻئی چٹی گابی ٻدھیم، قلعہ ݙٹھے کھڑے۔ اتھاں کرنا ہی نہ کو ٻدھ تے ڳیاں، او لڑ پینا بعد وچ رسا تروڑ تے بھڄ ڳئن، زور دا لڑین۔ دے بعد ایکوں میں کھول تے ایں سائیڈ تے ٻدھ ݙتے، تاکہ میں کہیں اتھاں ٻہہ تے ہݨ لڑا ہے وی نہ۔ اے شودی ٻیٹھی ہے، پریشان تھئی ٻیٹھی ہے۔ تے او نو تک ماحول ݙکھاواں اپݨے جانوریں دا جیڑھا۔ او توں کیا تھی ڳئے؟ توں کیوں ݙردی پئیں؟ یس، نکری، پیور نکری ہے، گڈ نسل ہے۔ چلو بھئی، ویندا پیاں ہݨ۔ سڑک آلی سائیڈ تے ویندا پیاں، ماحول ݙکھیندا ویندا تہاکوں۔ اے جانور ٻیٹھے، کٹا شودا ستا پئے دھپ دے۔ رات دا سردی ہوندی ہے نا، سویرے ستا پئے ہی وجہ کنے۔ تے ویندا اتھوں کر سامݨے کھٹ پئی ہے ٻانہاں آلی۔ تہاکوں ماحول ݙکھیساں جے پاݨی لڑھیندا کماند اچ۔ ویور، تسی ہݨ ݙیکھ سڳدے وے ایں ٹائم کہ میں ہݨ پاݨی لئی کھڑا کماند کوں، او ڈھاندا ہم ہݨ۔ تے اے پاݨی آندا پیا کماند آلی سائیڈ توں، اے گھاہ آلی سائیڈ توں۔ تے فائنلی ہݨ اے گھاہ تے کماند پلیندے پیسے۔ تے ایندے بعد چاچا اقبال کوں پاݨی ٻدھوا ݙیوݨا ہے۔ موٹر بند، مطلب ریڈنگ کر تے انہاں دے سرے چاڑھ ݙیوݨی ہے، ٻنہائے دے بھائی والیں دے۔ تے تہاکوں بیک ݙکھاواں پاݨی کیویں ویندا پئے۔ ویور، اے ویندا پئے کماند توں، اے سائیڈ پاݨی ویندا پئے گھاہ توں۔ ݙیکھ گھنو ݙو ݙو ٹکے نکلے پن۔ تے پاݨی اچھے ماحول نال ویندا پئے۔ او نو۔ تے ویور تہاکوں ݙکھایا میں ہی ٹائم ہݨ کھڑا، پاݨی لئی کھڑا۔ تے فائنلی آخری گھاہ کوئی لڳیا کھڑے۔ تے ایندے بعد صبر ویندا۔ تے ہوپ فلی تہاکوں امید کرنا کہ ویڈیو اچھی لڳی ہوسی۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو نال حاضر تھیسوں دوستاں دی خدمت وچ۔ تے لو you تھی ڳیا تے ویڈیو شیئر کر ݙتا کرو۔